پیسے ݙے چپ کر۔ کیڑھی شے دے؟ پٹرول نہیں پوندا۔ اے کم میں اپݨی جیب پواں؟ جی ہاں۔ مہربانی کر تے پیسے ݙے۔ کائے نہیں پیسے۔ اے تیری بدمعاشی ہے؟ جی ہاں، بدمعاشی ہے۔ او یار، تیرے تے چڑھ بند ہے۔ بھائی جان، توں تو فون ماری میکوں سڄی۔ میکوں چا ݙے اتھاں۔ چلو بھائی والی والا۔ مکایا وی۔ یار، ہک ڳالھ ہی ہے۔ کائے نہیں پیسے میرے کول۔ میاں، میں تے تیکوں چایا تاں میکوں پہلے آکھیا ہا، تیں کہ پیسے ݙیساں تے پٹرول۔ میں کیڑھے ویلے آکھیا؟ او یار، توں بے ایمان تھیندا پئیں۔ بھائی جان، میں گھر ستا پیا، تیݙا ٹیلی فون آ ڳئے۔ ٹھیک ہے، تیں میکوں کال کیتے۔ چپ کر تے پیسے ݙے، بہانے نہ بݨا۔ کائے نہیں، کائے نہیں۔ یار، پیسے ݙے، کیا ہے؟ کائے نہیں بھائی جان، پیسے۔ میں آکھیا پیسے ݙے، چپ کر۔ کائے نہیں پیسے۔ اوئے پیسے ݙے، کیا ہے؟ ونڄ آ تے ونڄ آ، پیسے۔ اوئے پیسے ݙے، چپ کر۔ کائے نہیں پیسے۔ تیری بدمعاشی ہے تاں۔ بدمعاشی نہیں۔ اوئے، اے کیوں لڑدے پئے ہوئے؟ عید دا ݙیہاڑا ہے، سوہݨا ݙیہاڑا ہے۔ خیر اے لالا، تہاکوں پتہ ہے کیوں لڑدے پئے؟ اچھا، پتہ کرݨا چاہیدا ہے یار، اے جیڑھا سوہݨا ݙیہاڑا ہے، کیوں لڑدے پئے؟ اللہ ڄاݨے کیا ہے۔ او بھرا، او میرا بھرا، خیر ہے، کیا ہے؟ کیا چکر ہے؟ کیوں لڑدے کھڑے ہوئے یار؟ سوہݨا عید دا ݙیہاڑا ہے، خیر ہے، کیا مسئلہ ہے؟ یار، انہاں کم چیک کر۔ فجر کوں میں تاں فون کیتے، میں آکھیا اݙے ڄلݨے تے کوئی مسجد۔ تے ایں میکوں آکھے میں تیکوں پٹرول دے پیسے ݙیساں، کٹھے ݙیساں، بھائی والی الگ خطرہ ہے۔ میں آکھیا ٹھیک ہے، کوئی ڳالھ ہے۔ میں آکھیا چلو دل خوش تھی پئے، ہݨ اینکوں چا تے آیا، پٹرول دے پیسے نہیں ݙیندا۔ یار، انہاں اوکھی بڑدے۔ تیں اوکوں آکھیا ہے؟ میری ڳالھ تاں سݨ۔ ہاں، سݨا، سݨا، ݙس۔ سویلے پیا میں ستا۔ ٹھیک ہے۔ اٹھیاں، اٹھی تے پاݨی پی تے نلکے تے ڳیا، نلکے تے پی تے ولا واپس ولیاں، کھٹڑے تے ٻیٹھا، ایندا فون آ ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، محبوب بھائی کتھاں ہیں؟ ٹھیک ہے۔ میں کہ میں گھر۔ چلو بھائی جان، موٹر سائیکل ہے پیا، توں گوتھ پور پہنچݨ کر۔ ٹھیک ہے۔ اساں ڄلدے پئے جتائی مسجد وچ۔ صحیح ہے۔ ایں میکوں نی ڳالھ نہ کھیڑی، اساں ڄلدے پٹرول پویسے یا نہ پویسے۔ ہاں۔ میکوں تے ہی مکا ݙیوے۔ تیں ہوں ویلے فون تے اونکوں آکھیا ہا یا رستے وچ یا موٹر سائیکل تے کوئی تھوڑی موڑی آݨا ٹکاݨا ݙتا ہا وی؟ میاں، میں کوں آکھے موٹر سائیکل اپݨا ہے پیا، جیڑھا خرچہ اسی کٹھے بھڳیسوں، ڄلدے پئے۔ ہاں، ہاں، ہاں۔ خرچے دا مطلب یعنی پٹرول لکھیا کائنی وی، تیں آکھیا یار دوست چلو ایہو تاں ڳالھ سائے تھی۔ ہاں، کٹھے دی ڳالھ۔ ݙیکھ، ݙیکھ ہݨ میری ڳالھ سݨ بھرا۔ لالا، بندے ݙوہیں سمجھدار ہوے، ٹھیک ہے۔ موقع ہے عید دا، بڑا سوہݨا موقع ہے، ٹھیک ہے۔ خوشیاں ونڈݨ دے ݙیہاڑے تے تساں آپس وچ لڑدے کھڑے وے۔ ہݨ میکوں اے ݙسو، چار بندے تہاکوں ݙیکھسن، گریوان پئے کھڑے وے، عزت راہسی کہیں دی؟ نہیں راہݨی نا۔ بالکل۔ لہذا ڳالھ اے ہے کہ ہے وے دوست سڄݨ، ساری زندگی کٹھے رہ ڳئے وے، ٹردے وے، پھردے وے۔ اگر بالفرض توں اونکوں ادھے موٹر سائیکل دا، ادھے پٹرول دے پیسے اگر اونکوں ݙے ݙیویں، کوئی تیری شان وچ کمی آویسی؟ کائنا، کائنا۔ ہے وے تاں یار دوست، ہے وے تاں بھرا۔ دوست بھرا۔ خرچہ ادھو ادھ تھی ویسی، ماحول سدھا تھی ویسی۔ ہݨ مہربانی کرو، اللہ دا ناں گھنو، لڑائی لڑائی معاف کرو، اللہ دا گھر صاف کرو۔ کتنی خوبصورت جگہ ہے، جتوئی مسجد آئے ودے وے۔ مہربانی کرو، ہݨ لڑنا نہیں۔ ٹھیک ہے، ٻہو، ڳلکڑی پاؤ، شاباش۔ ٹھیک ہے۔ کاکا، تیری کمال مہربانی یار، ساݙا مسئلہ نہ منیندا پیا یار۔ یار، اے ݙیکھو، یار دوست ہے، یار دوست ہے، ساری زندگی کھاندے ہیں، پیندے ہیں، کٹھے رہندے ہیں، ہݨ اے چند پیسے دی خاطر لڑ پو۔ یار، اپݨی عید ہی خراب کرو، ہیں۔ 15 سال دی دوستی بچا کے اے ویری گڈ۔ آؤ، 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 ہݨ میں تیرا دوست بݨ ڳیا، آؤ۔ ٹھیک ہے، ٹھیک۔ آؤ، شاباش، میکوں مال کھوا، مال شال پلایا ہے۔ ہیلو۔